سلام عبد الله خمو سلامكم بزحزح حبالنا حزلكم مزي زلوخا متشس ناي قرا من سنبتن وعلي فلوتي بزعبات صغريو يخون افتنا يبقى ماي بوست زغبركوا ناي سيرام طعمتاتن زبل بزح استفعالالي كومنتات ريلهو كابت كومنتات ابقدمي تعميط زلو اطعامو كبر انديمو ابي غزي خيو زبل كومنتات مالتي قال فلي زبلت كومنت زراخو ناي عبيتن ناينا اشتون يفعالالي صحف الله زبل كومنت ريلهو اتن انا بوست زغبركون سيرام تخوينن بزعبا ناي عبيتنا إنا أشتو زبل صحف ولا حنتي يبلنا برقص دقنا أنا أشتو هصاون تدخينا من هي هصاونتينا خنطقام زلنا دين ولا حنتي يبلنا نزيعته ملي سخت كون تسفا قبر أبي كزي خيو نزبل كا إذا نبي كي زلخن أب سبور راكالو أبو تسالو أموري سنالو إذا نبكى العدتات زلخن كا أب عبيت دكوانات هيتسونو أني خن كلي إنا يقدر مالتيو أطعمو نزبل كأني أطعمو خم نورمال زيتينا خنطقامو زلنا بفلاي كا أب صوري صوبرو مالتيو قربتنا ولا حنت تركسني ويكا لسلسلنا يعني نصغرنا ግን بጣዕሚ ጽቡቕ ስሙዝ ክኸውን ለማጽ ክኸውን ማለት እዩ ከምኡ ከዓ ሻይ ንኽገብር ብጣዕሚ ይዝሕግዞ ብፍላይ ከዓ ከምቲ ባዳማይ ዝበልኩኹን ፀጉርና ኣብ ግዜ ዊንተር ወይ ከዓ ኣብ ግዜ ክረምቲ ብጣዕሚ ስለ ዝደርቕ ንኸይደርቕ ብጣዕሚ ዝከላኸለሉ ብጣዕሚ ይጽቡቕ ከምኡ ከዓ ዝደለናዮ ዓይነት ዘይቲ ሓዋዊስና ንዓና ደቅና ንፀጉርና ጌርና ውዒልና ምስ ተሓፀብናዮ ከምዚ ጌርና ክንገብረሉ ከለና ጥዑም ዝኾነ መዓዛ ዝኾነ ልስልስ ዝበለ ጨና እዩ ዘለዎ ወላ ሓንቲ ብርቱዕ ጨና ኣይኮነን ብጣዕሚ ይጽቡቕ ማለት እዩ ኣነ ንደቀይ ከምኡ ዝገብር እንተደሊኽን ነቲ ውሽጡ ዘይጨውኑ ዘይቲ ንኣብነት ከም ቤቢ ኦይል ኣብቲ ቆርበቶም ክንገብረሉ ንኽእል ኢና ነቲ ፀጉሪ ነቲ ጫፍጫፉ ወይ ከዓ ነቲ ፀጉሪ ግን እሱ ተጠቂምና ብጣዕሚ ይጽቡቕ ካብ ዝብለክን ንላዕሊ ማለት እዩ ኣነ ብጣዕሚ ዝፈትዎ ስለዚ ተጠቀማ ይኽን ተመሊስ ክኸውን ተስፋ ገብር በዛዕባ እንታይ ትዛረብ ዘላ ከይትብላተን ሓድሽ ትሪኦ በዛዕባ በዚ ድሕሪት ገይራ ኣለኹ ታ ዘይቲ ክትሪኣ ይኽእል ማለት እዩ ፀጉርና ብጣዕሚ ጽቡቕ ዝኸውን ስሙዝ ለማጽ ጽቡቕ ትሕዝቶ ዘለዎ ፀጉሪ እዩ ዝኸውን ማለት እዩ ተጠቀማ ይኽን ካልእ እንታይ ክብለክን ደልየ ግድን ዝኣነ ዘርእየክን ዘለኹ ፕሮዳክት ሲራም ዘይኮነ ትፈትዎ ዓይነት ሲራም ጥራሕ ተጠቀማ ማለት እዩ እንጆይ እንታይ እስከ ተቐንዲ ኮመንት ረሲዐ ይሓቅኽን ይኽን ክቡር እዩ ግን እንታይ ዲስካውንት ይወጽ ሓደ ጊዜ አንድ ሐላስተው ላቢና ጠሚትናየ ዲስካውንት ለዎ